او تاں پرنی تے ڳئی ہا نا گھر۔ جی ہاں۔ تے ہا سوداگر دا بادشاہ ہا۔ ہاں۔ اونکوں گھر چا ٻلہا، ہتھ ہی نہ لاتوس مئی کوں۔ اٹھیا تے ٻاہر بھنڈا ڳیا۔ ونڄ تے مچھی گھدی آیا۔ ترائے مچھیاں گھن آیا۔ آن تے اوندے کوں سٹ تے ولا دکھدا ڳیا۔ مئی سوچا جو دھی چود ہݨ ݙسی تاں کوئی ڳالھ نہیں ڳیا۔ بندہ کوہترا ہے، گندا ہے، تے کھلے ست دا وعدہ ہے تے میں نہیں مارݨ ݙیوݨے۔ تے ہݨ اینوں کیا کراں، کیویں پکاواں؟ اچھا، اوں سے ہک مچھی پکائی، بھن رکھیوس، ہک شوروے آل جا بڑا، ٻئی وی ثابت رکھ ݙتوس۔ صحیح، صحیح۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ تے ایݙوں ٻال، او تاں ہݨ پرنیج ڳئی تے گھر اچ ٻئے ٻال ہی ہن۔ تے ٻئے ٻال جو ایݙوں پیشاب کیتا، اوں توں توں ٹوکری ݙے رکھی مئی۔ او جو سیاݨی ہئی، او آکھیا، ست کھلے دا ماراں، کیویں مریندے میکوں؟ ٻاہر اس ودا رہیا، یاراں توں ودا رہیا، ہوکدا ہوکدا تے آ ڳیا، ہاں، روٹی چا آ۔ ٹائم ضائع کرنا ہوتا۔ ٹائم ضائع ہوتا کریندا۔ ٹائم ضائع تھی ڳیا سی، روٹی چا آئی۔ او پہلے او بھی بھاڄی چا آئی، شورے والا گھر۔ اے بھکا پر پرے وال پہ، ایویں بھاڄی پکدی ہے؟ اوں آکھیا، ہاں، اوں آکھیا، بھنݨی آ مچھی کوں تاں تل تے پکاویں ہا۔ اوں آکھیا، او وی ہے۔ او ڈونگا چائی، او ڳوا رکھیو۔ ݙیݨے کھا، جے ݙٹھو، ہک پرے کر۔ میں تاں آکھیا ہم پکاویں۔ کچی ہووے پئی۔ کچی ہووے پئی، میں پکاواں، آکھیا، او وی ہے۔ ہاں، او وی ہے۔ او کچی ہک رکھی ہے، کڑی چائی، او کہ اے گھن۔ اوں آکھیا، اے کیا؟ اے کچی رکھ ݙتی، او ہن جیڑھا پکیاں ہن، ہݨ میں گھوں کھاواں؟ اوں آکھیا، گھوں وی پئے۔ اوندی ٹوکری اتے چا کے، اے پئی، اے وی کھا۔ بس او کیا کرے؟ اٹھدا تے ول ڳیا۔ میں آکھیا جواب کھلے کیوں مار؟ کوئی عذر بڑا ویسے کھلے ماریا، عذر تو کوئی نہ ݙتا۔ ٻاہر ڳیا پیا ولا، پھردے گھدے، تریجھے چوتھے دا گھر والا آیا۔ اوں آکھیا، ڳالھ سݨ، میں ویندا پیاں یار دی دعوت تے، میں آواں تے ترے کم تھئے پئے ہوون۔ اوں آکھیا، کیڑھے کیڑھے؟ اوں ہتھ نہ لاتو ساݙی ذال نال۔ اچھا۔ اوں آکھیا، ہک تاں میں ولاں تیرا ٻال ڄایا پیا ہووے، میں سال دے بعد ولساں۔ ٹھیک ہے۔ ٻیا اتھی باغ لڳا کھڑا ہووے، ٻیا تیرا لنگر چلدا پیا ہووے، پیسے نہ پیو ماء کنوں گھنی، نہ میݙے ماء پیو کنوں گھنی۔ نہ تاں کھلے ست ہن۔ ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے، ونڄ۔ او اسی گھوڑے تے چڑھدا تے ڳیا، سال دا اونکوں گارنٹی ݙے ڳیا۔ میں سوچیا، اوں آکھیا، ہݨ باغ لوا گھنساں، لنگر ہی چلا گھنساں، پیسے کہیں کنوں کائنا گھنساں۔ ٻال والا کم اوکھا ہے۔ اے تاں نام ربے ہک رات جو ملا سمے ہا، ولا تے ڳالھ بݨ ونڄے ہا۔ ہاں، ستا ہی تاں ایویں ہݨ ٻال ڄاݨ کھڑا۔ چلو ڄموائی آواں کتھوں، ہمسائے چنڳے ہن۔ ولا ہی تاں کھلے آ ڳئے۔ کھلے نہ وقت تے کوئی ہتھ ہی نہیں لایا۔ اے ٻال کتھوں ڄاݨ کھڑی؟ ول تاں وݙے کھلے آ ڳئے۔ ہݨ پہلے ایہو بندوبست کراں، ٻال والا۔ پچھے والا پہ او کم تھوڑے ہن، باغ والے تے اے معمولی ہے۔ پچھوس پیو کنوں، او سوداگر کنوں، او گھر ݙسدا ڳیا جو میں فلانی جاہ تے ویندا پیا۔ ابا، پئے میݙا کیݙے ڳئے؟ ݙیݨ۔ ݙیݨ۔ اوں آکھیا، او فلانا بادشاہ، نہ ݙسیوس، راوت بادشاہ ہے، تے ہوں نال یاری ہا، ݙاڈھی کٹھے پڑھے ہن۔ اے ڳیا ہوں راوت بادشاہ دے گھر۔ اوں آکھیا، اچھا، میں ویندی ہاں۔ اوں حضور اٹھے تیاری چا کیتی، گجریں دا ویس چا کیتا، گجر نہیں ہوندے جیڑھے، انہیں دا ویس چا کیتا، ہک منجھ پیو کوں، سوہرے کوں، ہک منجھ تازی سوا گھنا ݙے۔ اوں ہوں گھنا ݙے، کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی، بادشاہ تاں ہن، اوں تازی منجھ سوا آ ڳئی۔ اوں کوں سی ہکلیوس کہ نال نوکرانی چا رکھیوس۔ میں جھکل تے پڄ ڳئی، پچھدے پچھدے بابا راوت بادشاہ دی بادشاہی اچ پڄ ڳئی۔ پرے ونڄ تے ہک جاہ تے دیرہ چا لاتوس، دیرہ لا تے ٻہہ ڳئی۔ اعلان کر بھئی گجری آئی ہوئی ہے تے کھیر وچیندی ہے، جئیں کھیر گھنݨا ہووے میں کنوں گھنے، میں غریب مئی آں۔ تے او ݙیݨ تاں اتھی ٹکیا پیا، او تاں سال گزریندا پیا نا، او تاں نظر بند ہا، او تاں سال مکسدا ولسے۔ او وزیر ہی انہاں نال ہا۔ وزیر پھردا پھردا ڳیا تے ڳیا کہ بادشاہ آکھے چی، او آکھے بھینڈو ہے گجری آئی پئی ہے۔ تے سوہݨی او ہے، او ہے، میں ݙیکھ آیاں۔ تے کھیر وچیندی ہے تے منجھ تے کھیر آپاں ہوں کنے تھیس نہ لاؤں۔ تے اوں آکھے، توں کیا لینی، میکوں کتھی ڄل۔ اوں آکھے، ڄل ہاں ݙکھا۔ او سی ݙوہیں وزیر وی تے بادشاہ ٹر پئے۔ او تاں نمبر ریہا ایویں ہک رات ہی تاں نہ ریہا۔ تے او ویس ہی ٻیا، او بدل ڳیا۔ او کیا سنڄاݨنا؟ میں تاں سنڄاݨ گھدا۔ اوں ݙٹھا، اوں حضور قصے دا اینڈ ݙیکھݨے۔ اوں زور لایا، اوں آکھے، بھئی پڄ ڳئی اتھیں جل بادشاہ آ ڳیا، اوں آکھے، گجری کیویں کھیر ݙیسیں؟ تاں ڳالھ ہتھی تے کھڑ رہیا نا۔ اوں آکھے، جیویں کھیر او گھنݨ، بشرطے کہ توں بادشاہ آیا توں کر۔ وزیر کوں پٹھی، تیکوں ملسے کھیر، اینکوں میں چندرے منجوں کھیر کائنی ݙیندی۔ اوں آکھے، ٹھیک ہے۔ اندر آویں پیا۔ کیمپ شیمپ وچ ٻیٹھی ہئی، بڑی جڑی شام اندھارا تھی ڳیا، ٻاہروں سڄݨ آکھے، سئیں آؤ پئے اندر۔ اساں گجریاں لوک ہیسے، اساں ہک ہک نال ایویں فری ونڄے سے۔ او اندر ٹپیا آیا۔ اوݙوں ٻنہائیں ݙیندا ودا، او ذال کوں ہتھ نہ لایوس۔ اندر وڑیا ڳیا، او آکھے، جی۔ اوں آکھے، کھیر ݙیو۔ اوں کھیر جل بھر ݙتا، او آکھے، پہلی رات ہے، کوئی نہ آکھاں۔ کھیر بھر ݙتا، اوں آکھے پیسے؟ اوں آکھے پیسے بس ویساں، ہک واری گھدی ویساں۔ اے کاپی تے قلم، اپݨے ہتھ نال اتھاں لکھ چا۔ اپݨے ہتھ نال اتھاں لکھ چا۔ اے اتنی کھیر، اتنی تلوں دے پیسے۔ اوں آکھے ٹھیک ہے۔ ٻیٹھا رہیا، ڳیا پیا۔ وزیر کوں آکھے، بھیݨ چودا، توں میݙے عاشق تھی ڳئی ہے۔ اوں آکھے کیویں؟ آکھے اندر ہی وڑا ڳئی ہے تے کھیر دے پیسے نہیں گھندی۔ اوں آکھے شاباش کاکا، ول رنکا، ول کیا آواز پٹی ودی؟ اوں آکھے ٹھیک ہے، سیاݙی ڳالھ کریسوں۔ ٻئی رات جو لڳیا نا سئیں، تے ہتھ پھریندے کریندے کریندے۔ بس سئیں تھی ڳیا ہوندا، ٻیا کیا۔ اوں آکھیا، جیں ویلے توں بادشاہ ہیں، سم میݙے نال۔ اونکوں کٹھے سی سما ݙتوس۔ اٹھے جیں ویلے اوں ولا کھیر ݙتا، کھیر آکھیس اتھاں لکھی ونڄ۔ اوں کھیر لکھیا چا، او چا تے ڳیا۔ اوں آکھیا، اللہ سئیاں، ہݨ حیلہ میں کیتے ہم۔ اللہ سئیں ہر کہیں دے من وسدے سئیں۔ توں کریم ہیں، پھل پھل لاوݨ والا توں ہیں۔ ہݨ میں ویندی پئی ہاں۔ او ٻئے کم تاں کرݨے ہن۔ او سی کاپی سی کھیسے اچ، قلم وی کھیسے اچ، منجھ ہکلیندی، دیرے پٹیندی گھر۔ منجھ کوں بھئی آ ونڄو، چار چار چوک ودی۔ گھر آ ڳئی، حضور۔ اوں آکھیا ہک کم تھی ڳیا۔ او میݙا کریم ہے، پردہ رکھیسے آپ۔ تے ہݨ اے ٻئے کم دی شروع کراں۔ اوں جو آکھیا پیسے کہیں کوں نہیں گھنݨے۔ اوں سی نویں صندوق قبلہ منگوا گھدی۔ صندوق دے وچ پراݨیاں ہݙیاں، جتیاں تے ایویں پراݨا گند مند میل تے صندوق اچ سٹیوس، اونکوں ݙو تالے لا ݙتوس، کنجاں جیب اچ۔ سݙیوس نوکر کوں۔ سوداگر جو ہوندے وزیر ہن۔ وزیر ایݙے آ، او آ ڳیا، اوں آکھیا ونڄ فلاں جیڑھا سوداگر اے ٻیٹھے سنارا، اونکوں ونڄ آکھ فلانے سوداگر دے گھر آلی، اے زیور ہن اوندے، سونا ہے تے چاندی ہے تے لعل ہن یکے۔ اینکوں کھولݨا نہیں تے ایندے عوض اتنی لکھ روپیہ میکوں ݙے، میݙا پئے آ ویسے، ول پیسے ݙے تے ول میں اپݨے مݙی چا گھنساں۔ ہاں، اعتبار کرے نا سنارے، بادشاہ جی محتاج جو ہے۔ وزیر چا ڳیا، اوں آکھیا سئیں فلانے سوداگر زادے دی گھر آلی، او ڳیا ودے سوداگری تے، تے اوکوں پیسے ضرورت پئے ڳئے۔ ول وݙے لوگوں کوں پیسے تاں وݙے ضرورت ہوندے نا سئیں۔ ہزار روپیہ کائے نا، اتنی لکھ روپیہ منگدی بی بی، او ݙیو چا اے زیور اوندے پئن، سونا یکا رکھو چا۔ اوں آکھیا ٹھیک ہے سئیں رکھ ݙیو۔ اوں جتے منگے کا حضور اوں یکے پیسے چا ݙتے۔ پیسے لکھ سٹے، او چاہیے جیڑھے پیسے آ ڳئے۔ او تاں لنگر ہی شروع تھی ڳیا تے باغ ہی لڳ ڳیا۔ او تاں کم ہا نا پیسے والا۔ ݙیہاڑے گزردے حضور مدت پوری تھئی۔ اوں مئی دے حمل والا سی ٹھہراج دا سی، او کریم جو تھیا۔ ہاں، عیب کڄی کھڑے۔ اوکوں حمل تھی ڳیا۔ اپݨی مدت دے بعد اوکوں، ہاں، ہا وی حق سچ دا۔ پتر ڄا پیا سی۔ پتر ہݨ ڄا پیا تے اوندا ہی سال مک ڳیا، بعد سوداگر دا آ ڳیا۔ آیا جو سہی، تے اوں اڳوں پچھیا، اوں آکھیا، لنگر کیندا چلدا پئے؟ اوں آکھیا، سئیں تیݙی گھر آلی دا۔ اوں آکھیا، با ہݨ کھلے آ ڳئے کوں۔ ہاں، اے سئیں باغ کئیں لوائے؟ اوں آکھیا، تہاݙی ذال لوائے۔ اوں آکھیا، ٹھیک تھی ڳیا۔ آیا پیا اندر جیڑھے پھوں پھاں کرݨ دا بھن آیا۔ اوں آکھیا، او دھی چودا، او پتر کھیݙدا پئی پینگھ اچ، ہونکوں تاں چا۔ اوں آکھیا، ہیں؟ آکھے، او پتر تیݙا کھیݙدا پئے پینگھ اچ، میں ڄݨی ہم، کوں چا۔ اوں آکھیا، تلو دی پٹھی اے ودھ ٻئی میݙی غیرت کوں جڳوائی۔ چور دی ٻچی، تیکوں تاں میں ہتھ ہی نہیں لایا۔ اوں آکھیا، ایں ڳالھ تے قائم رہیں، میں کوئی نہیں ہتھ لایا۔ اوں آکھیا، کو؟ میں تاں تیݙے نال ٻیٹھا نہیں، تیکوں میں ہتھ ہی نہیں لایا، پتر کتھوں ڄاݨ گھتی؟ اوں آکھیا، اچھا، ٻہہ اتھائیں۔ اوں ٻیٹھا، اندروں کاپی چائی آئی۔ اوں آکھیا، او بے غیرتا، اے پہلے میݙا بقایا تاں ݙے۔ تیں تاں میکوں ہتھ کائنی لایا، ادھر کھیر پیندا رہی، ماں تیݙی پلیندی رہی ہے منجھ دا۔ اوں جو ݙٹھا اپݨے دستخط تے اپݨا کم۔ اوں آکھیا، اچھا توں ہاویں؟ اوں آکھیا، نہ تاں ٻیا ماں ہئی تیݙی۔ ہݨ ݙس، اڄاں ولا ای ویسیں؟ او سئیں ٹوپی لہا تے قبلہ اوندے پیریں تے سٹیوس۔ اوں آکھیا، واقعی عورت ہووے تاں کھلے نہیں کھا سڳدی۔ میں وݙی کوشش کیتی ہم، وݙی جہد کیتی۔ اے اوں آکھیا، کھڑ، یکی کہاݨی تاں سݨ۔ پتر تیݙا ہے؟ اوں آکھیا، میݙا پتر ہے۔ اچھا، اے ݙس جو لنگر کتھوں چلوائی تے باغ؟ اوں آکھیا، اتی لکھ روپیہ ݙے۔ او تاں سدھی ڳالھ ہے نا سئیں، اوندا تاں قصور کائنا ہا۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، ݙے تاں سہی ہے۔ اوں ݙتا سݙیوس وزیر کوں، وزیر ایݙے آ۔ اوں آکھیا، ونڄ جیڑھے سونارے کوں میݙے زیور ݙے آئیں۔ اے ونڄ تے ݙے آ تے میݙا صندوق چا آ۔ اوں اسی پیسے ݙتے، او ڳیا، اوں آکھیا، سئیں گھر آلا آ ڳئے، اے پیسے تے سامان ݙیو۔ او سامان چائے کھول، آکھیا، آپ کھول تالے۔ کنجاں کھولے تاں یکا وچ پتھر تے ہݙیاں تے گند۔ اوں آکھیا، اے کیا کیتا ہاوی؟ اوں آکھیا، تیݙا آرڈر جو ہے نہ اوݙوں پیسے گھنی نہ اوݙوں۔ حربہ کیتے ہم۔ سونارا ہا، او بادشاہ زادی سمیت تے او زک چا پیش ہوندا۔ امانت رکھے ݙتی، پیسے ݙتے، ہݨ تیں ݙتے، ہوں ڳڈے، پھر کوئی قصور ہووے تاں کھلے مار۔ اوں آکھیا، ایندا کوئی قصور کائنی۔ اوں آکھیا، نہ ایندا قصور ہی نہ پتر دا ہی۔ ہݨ ٻیا وݙا امتحان گھنے دا ݙس۔ اوں آکھیا، کوئی امتحان کائنی۔ اماں، ہݨ میݙی اماں ہی توں، ہݨ میکوں 32 دھاراں بشیک، آ ہݨ آپاں خوش ہیسے۔ قبلہ قصہ ڳیا جھر کوں، اساں ول آسے گھر کوں۔ اے سیاݨے لوکیں دے قصے ہن تے اساں قصہ ٻیٹھا سݨیندوں۔